مقام آخر المال والبنون۔ سوہݨی زبان نال آکھ تے سبحان اللہ۔ المال والبنون زینة الحیاة الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ وفي مقام آخر الذي خلق الموت والحياة، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ وفي مقام آخر إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قال النبي صلى الله عليه وسلم: الموت جسر يوصل الحبيب إلى الحبيب۔ قال النبي صلى الله عليه وسلم: الموت تحفة المؤمن۔ قال النبي صلى الله عليه وسلم: الموت معراج المؤمنين۔ قال النبي صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة، الدنيا مزرعة الآخرة۔ قال النبي صلى الله عليه وسلم: إن الرزق ليطلب العبد كما يطلب أجله۔ قال النبي صلى الله عليه وسلم: إنما القبر روضة من رياض الجنة، إنما القبر روضة من رياض الجنة، إنما القبر حفرة من حفر النار۔ قال النبي صلى الله عليه وسلم: القبر روضة من رياض الجنة۔ قال النبي صلى الله عليه وسلم: قبر المؤمن روضة من رياض الجنة۔ صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ جیڑھے جاڳدے ہو پڑھو جا، الصلاة والسلام عليك يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھوں مالی تھے۔ جاڳدے ہو؟ جیڑھے جاڳدے ٻیٹھو، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھوں مالی تھے، سکندر جب اس دنیا سے گیا تو دونوں ہاتھ خالی تھے۔ آتے ہوئے اذاں ہوئی۔ اللہ اللہ۔ آتے ہوئے اذاں ہوئی تو جاتے ہوئے نماز۔ آتے ہوئے اذاں ہوئی تو جاتے ہوئے نماز، اتنی قلیل وقت میں آئے چلے گئے۔ جاگنا ہے تو جاگ لے، جاگنا ہے تو جاگ لے، افلاک کے سائے تلے، ورنہ حشر تک سونا پڑے گا خاک کے سائے تلے۔ عزیزانِ ذی وقار، اللہ تعالیٰ تمام دی حاضری کوں اپݨی بارگاہ عالیہ وچ شرف قبولیت فرماوے۔ میں ڈھیر سارے آیات پڑھن قرآن شریف دے، اور کافی تعداد وچ احادیث طیبہ پڑھن۔ سبحان اللہ، بے شک۔ اے برکتاً پڑھیم جو ساݙا ایمان ہے، قرآن دے صدقے مومن دی راحت ہے۔ کس دے صدقے راحت ہے؟ قرآن دے۔ میرے اندازے تے ساݙی راحت قرآن دی وجہ نال ہے۔ اور میرے اندازے دے تحت ساݙی اگر کوئی عزت ہے تے اسلام دی وجہ ہے، کوئی دین دی وجہ ہے، ورنہ ساݙی کوئی عزت نہیں۔ اگر کوئی عزت ہے یا کوئی شان ہے، صحیح پچھو تے ایمان دی وجہ ہے۔ بے شک۔ اور ایمان کیڑھی چیز دا ناں ہے؟ ایمان کیا ہے؟ 2 مݨ دا ہے، 4 مݨ دا ہے، کوئی 20 مݨ دا ہے؟ ایمان ایک جوہر ہے۔ کیا ہے ایمان؟ جوہر ہے، جوہر۔ ایندی قدر اوہے ڄاݨدن جیڑھے جوہری ہوون۔ جی، واہ، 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 واہ۔ قدردان کوں پتہ لڳدے، قدر والی چیز دا پتہ ہی قدردان کوں ہوندے، بے قدرے کوں کیا پتہ؟ مثال مشہور ہے نا، گل قند، میں نہیں آہدا کوئی۔ خدا دی قسم، ایمان والا، نبی سوہݨے دا غلام، اللہ دے نزدیک ایندا اچا مقام۔ سبحان اللہ۔ ایندا مقام اچا ہے۔ شکل صورت، قبلہ صابری صاحب، ارشاد۔ اس ویلے انسانی حوالے نال کراڑ وی انسان ہے۔ کراڑ کیا ہے؟ انسان ہے۔ انسان نہیں؟ ݙو اکھیں اوندے ہن پیاں، قد وی اوندا 6 فٹ ہے پیا، چھاتی وی اوندی ہے پئی، کھاوݨ وی ہے، پیوݨ وی ہے۔ لیکن میں صحیح ٻیٹھا آہداں، جیوے تاں مردار ہے، مر ونڄے تاں ہی مردار ہے۔ اچا الا، جیوے تاں ہی مردار ہے۔ جیوے مردار تے مر ونڄے تاں ہی مردار۔ مگر اسلام تیکوں سلام ہووے۔ سبحان اللہ۔ اسلام تیکوں سلام ہووے، دین تیکوں سلام ہووے۔ تے دین دے نال ادنا جیہا بندہ ہی لڳے نا، ہوں کوں وی کروڑاں سلام ہو۔ کیا بات ہے، سبحان اللہ، واہ، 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 واہ۔ مسلمان جیوے تاں ہی لکھ دا۔ جی۔ تے جے چلا ونڄے ولا، نہیں ولا 1.25 لکھ دا۔ واہ واہ۔ اڄݨ سمجھ نہیں آئی؟ جی، جی۔ جیوے مسلمان تے لکھ دا ہے۔ تے مر ونڄے تاں؟ مولوی صاحب، مہربانی کر، خدا دی قسم ہے، جیندے قسمت آلے کوں مٹھے نبی دا دیدار تھیسی۔ اچی آکھو، جیندے قسمت والے کوں حضور دا دیدار تھیسی۔ لیکن مرݨ دے بعد سارے کوں حضور دا دیدار۔ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان۔ اڄاں نہیں سمجھا، میں تیکوں سمجھا ݙتے۔ او جیندے قسمت والے کوں حضور دا دیدار، تے مرݨ دے بعد میݙے مٹھے نبی دا سارے کوں دیدار۔ سبحان اللہ، واہ واہ، بے شک۔ میں سچ آہداں تاں اچی آکھ سبحان اللہ۔ سبحان اللہ، آمنا و صدقنا۔ ہاں۔ اس وقت میݙے آقا علیہ السلام دی ذات پاک نے قرآن کریم پڑھ تے فرمایا، اپݨے غلامیں وچ فرمیندے ٻیٹھن، یا ایھا الذین آمنوا ادخلوا، او ایمان والے، او میݙے مٹھے نبی دے غلامو، ادخلوا فی السلم کافۃ۔ میݙے آقا فرمایا، لوگو، دین وچ صحیح طریقے آ ونڄو، اسلام وچ آ ونڄو، اسلام تہاکوں عزت ݙیسی، اسلام تہاکوں شان ݙیسی، اسلام تہاکوں مقام ݙیسی۔ اتھی مقام ملسی تے قبر اچ شان ملسی۔ قسم خدا دی، اسلام نے مقام ݙتے مسلمان کوں۔ آؤ ہک قرآن دی آیت پڑھو۔ اللہ دا قرآن آہدے، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ۔ اوئے آدم دا پترا، اساں ہر ویلے تیکوں عزتاں ݙتن، تیکوں ہر ویلے شان ݙتے سے۔ جے ماں دی جھولی وچ ہاویں تائیں مقام ݙتے سے، جیکر پروان چڑھیں تائیں مقام ݙتے سے، جیکر ایں دنیا توں ویندا پئیں تائیں مقام ݙتے سے۔ ݙے گھن تیکوں غسل وی ملدا پئے، ݙے گھن تیݙے ڳل وچ ہار پھلیں دی پن۔ جی، سبحان اللہ۔ ہار پھلیں دے کیکوں پویندن، گھوٹیں کوں یا ٻنہیں کوں؟ ہاں۔ سبحان اللہ، واہ۔ اللہ بچائے صاحب، ہار کیکوں پویندو؟ قسم خدا دی، ہار پاوݨ دے لائق کون بݨے؟ غیر مسلم نہیں بݨیا، ہندو نہیں بݨیا، بے ایمان نہیں بݨیا۔ ہار پاوݨ دے لائق او بݨے جیندے ڳل وچ محمد دے کلمے دا ہار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا منگی، ہار کوں چھکا، ایں ہار کوں چھکا، اینجھا چھکا جو عرش والا آکھے بھل بھل۔ واہ۔ واہ، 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 واہ۔ تے فرش والا وی آکھے بھل بھل۔ قسم خدا دی، ہار پھلیں دا پویندا پئے۔ تے پروردگار قرآن وچ آہدے، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پروردگار فرمیندے، میکوں تین دی قسم ہے، میکوں زیتون دی قسم ہے، میکوں طور سینا دی قسم ہے، میکوں ملک مکہ دی قسم ہے، میکوں ملک مدینے دی قسم ہے۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ ہمیں سارا جگ ہک پاسے، ساری کائنات ہک پاسے، محمد دا غلام ہک۔ حضور دے غلام دی وݙی شان ہے، حضور دے غلام دی وݙی شان ہے۔ قسم خدا دی، یقین فرما، جئیں جئیں میݙے آقا علیہ السلام دے کلمے دا ہار ڳل اچ پاتا ہے، اوندا مقام اتھی جڑ ڳئے، قبر وچ وی جڑ ڳئے، حشر وچ وی جڑ ڳئے۔ جڑ ڳئے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ میں حدیث پاک پڑھدا ٻیٹھا ہم، سݨاواں چا ہک حدیث؟ سبحان اللہ۔ نبی کریم علیہ السلام فرماندے، ݙیہاڑا قیامت دا ہوسی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مرݨ والے جوان دا ناں ہے محمد شفیع۔ کیا ہے؟ محمد شفیع۔ ایندا معنی کرو چا، محمد شفیع۔ کیا معنی ہے؟ اچے یا محمد شفیع۔ جی۔ شفیع دا معنی ہوندے۔ اچے یا شفیع دا معنی تاں سݨا جا، محمد شفیع۔ ایندا معنی تاں ایہو تھیندے، محمد شفاعت کرݨ والا۔ واہ، سبحان اللہ۔ محمد کیا ہے؟ شفاعت کرݨ والا۔ قسم خدا دی، یقین فرماؤ، ایں ناں دے برکتیں دا پتہ اڄ تیکوں کائے نہیں۔ اے ناں کینجھا ہے، اے مقام کینجھا ہے، اے ذات کینجھی ہے۔ اے خدا دی قسم، پتہ لڳسی قیامت والے ݙینہہ، پتہ لڳسے اوں ویلے۔ پروردگار قرآن اچ فرمیندے، وعسیٰ ربک مقاما، وعسیٰ ربک مقاما محمودا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، اوں ویلے پتہ لڳسی جیلے تیرے میرے نبی دی شان جی ہوسی، ہک پاسوں کرسی خدا دی ہوسی، ٻئے پاسوں کرسی مصطفیٰ دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پتہ تے ہوں لڳسی۔ میرے آقا علیہ السلام دے غلامو، پروردگار فرمیسی، میرا مدنی ٻہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ، میرا مدنی ٻہو۔ کرسی سٹیج ڳئی۔ پر جیڑھا کلمہ پڑھدے اوندی شان کیا ہے؟ پروردگار فرمیندے، میرا مدنی ٻہو۔ پر میرا آقا عرض کرسی، میرا اللہ، میں نہیں ٻہندا۔ توجہ ہے؟ میں نہیں ٻہندا۔ کیا تھیسی؟ جیڑھا کلمہ پڑھدی وفادار محمد، اچیا، وفادار محمد، شان والا محمد۔ حضور فرمیسن، میرا اللہ، میں نہیں ٻہندا۔ میرے کریم رسول سر سجدے وچ سٹیسن تے اپݨی زبان نال آکھسن، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ سبق ݙتے نے، او دنیا والیو، خدا مل پوسی، میں مصطفیٰ مل پوساں، گردن جھکاوݨ تیݙے ذمے ہوسی، رحمت کرݨ میرے اللہ دے ذمے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قسم خدا دی، جیلے گردن جھکئی پئی ہوندی، گردن جھکا تے آہدی، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ میرا اللہ توں بلند ہئی، میرا اللہ توں بلند ہئی۔ اتوں آواز آندی ہے، میرا بندہ، جے میں بلند ہاں تے توں ہی بلند ہے۔ مقام تاں خدا دے۔ ہاں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ وأنتم الأعلون، وأنتم الأعلون إن كنتم مؤمنين۔ پروردگار فرمائے، میرا بندہ، جے میں بلند ہاں، میرا مقام بلند ہے، میری شان بلند ہے، اے میرا بندہ، میں خدا دا، توں ہی بلند۔ جیکوں خدا بلند آکھے، اوندا کوئی مقام ہوسی؟ وأنتم الأعلون إن كنتم مؤمنين۔ ہمیں ایمان جے تیݙے پلے ہے، اسلام جے تیݙے پلے ہے، اتھی تیݙا مقام ہے، قبر اچ تیݙا مقام۔ بہرحال میں عرض کرنا، توجہ کرائے۔ میݙے آقا عرض کریسن، میرا اللہ، میں نہیں ٻہندا۔ توجہ ہے، میں نہیں ٻہندا۔ کیوں؟ عرض کریسن، میرا اللہ، میں نہیں ٻہندا، تیݙا وعدہ ہا، توجہ ہے، تیݙا وعدہ، ولسوف يعطيك، ولسوف يعطيك ربک فترضیٰ۔ میرا مدنی جے تئیں راضی نہ تھیسو، میں خدا تہاکوں راضی کریندا رہساں۔ سئیں کیویں راضی تھیسو؟ میرا مدنی عرض کریسی، میرا اللہ میری رضا ہی ہے، رب ہب لی امتی۔ میرا اللہ مہربانی فرما، میری گناہگار امت دی بخشش فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قسم خدا دی، میرے آقا دی شان توں صدقے، میرا آقا جیلے سر سجدے وچ رکھیسی، آواز ہوسی، ارفع رأسک، ارفع رأسک یا محمد، سل تعطیٰ۔ میرا مدنی، سر اٹھاوݨ تیݙے ذمے، اشارہ کرݨ تیݙے ذمے، بخشݨ میں خدا دے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور میکوں حدیث پاک یاد ہے، میرے آقا فرمایا، میرے گناہگار امتیو، مونجھے نہ تھیواہے، میں محمد تہاکوں ترائے جئیں تے ملساں۔ جی، سبحان اللہ۔ کتنی جئیں تے ملساں؟ بندہ ہکو ہے۔ توجہ ہے؟ بندہ ہکو ہے۔ تے کیا فرمیندن، ترائے جئیں تے؟ اکبر صاحب، جیڑھا بندہ اتھ ملے تے ولا اتے کو ملتان ہی ملے، اے تے حیرانگی۔ لاہور، ول اوہو ملے لاہور۔ ہائے، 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 کیا بات ہے۔ لیکن سمجھ نہ آوے تے وت سمجھے نا۔ جی، کیا بات ہے۔ ایمان نال آکھ، اس ویلے پورے پاکستان نہیں، پوری کائنات دے اندر کتنی مخلوق فوت تھیندی ہے، پر میرے آقا فرمیندے، مومن دی قبر وچ میں محمد آوݨے۔ توجہ ہے؟ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، بے شک۔ ہاں؟ بے شک۔ میرے آقا فرمایا، میں مومن دی قبر وچ آوݨے۔ تے فرشتے پچھدن، ما کنت تقول، ما کنت تقول فی حق ہذا الرجل۔ اے ݙیکھ واللیل دے زلفیں والا، سبحان۔ اے ݙیکھ واللیل دے زلفیں والا، والضحیٰ دے چہرے والا، الم نشرح دے سینے والا، ملک مکے مدینے والا، ڄاݨدیں کائنا؟ رب کعبہ دی قسم، مومن آکھسی میں مر کے یہاں، میں مر کے یہاں پہنچا ہوں اس دلربا کے واسطے۔ سبحان اللہ۔ بھائی پیسے رکھ چا بچہ، پیسے رکھ چا۔ درود شریف پہنچی آواز۔ اچی آکھو سبحان اللہ۔ میرے آقا دے غلامو، توجہ کرائے، میں عرض کرݨ لڳا۔ میرے کریم فرمایا، میں ترے جئیں تے ملساں۔ توجہ ہے؟ کتنی جئیں تے؟ بندہ ہکو ترے جئیں تے کیویں ملسی؟ تہاݙا یقین منیندے؟ او تساں ایں ڳالھ کوں منیندو؟ علامہ کوثر صاحب ہک ڳالھ پڑھدا، آہدن قول محمد ہے، قول خدا، قول محمد ہے، قول خدا، فرمان نہ بدلا جائے گا۔ قول محمد ہے، قول خدا، فرمان نہ بدلا جائے گا۔ بدلے گا زمانہ لاکھ مگر، لاکھ مگر، بدلے گا زمانہ لاکھ مگر، قرآن نہ بدلا جائے گا۔ سائیں فرمایا، ترے جئیں تے ملسوں۔ کتنی جئیں تے؟ واہ۔ جے ترے جئیں تے مل سڳدن تاں سارے جئیں تے مل سڳدن۔ کیڑھا کیڑھا جئیں ہن؟ عرض کر رہے ہیں مختصر۔ میرے آقا فرمایا، جیڑھے میری امت پل صراط توں ٹپسی، سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے میری امت پل صراط توں ٹپسی، میں محمد عربی انتظار کھڑا کریندا ہوساں۔ سݙیندا کھڑا ہوساں، آؤ، آؤ، میں محمد تہاݙی انتظار کھڑا۔ کیا بات۔ تے فرمانے ݙوجھی جا، جتھاں ترازو لڳا کھڑا ہوسی، وزن تھیندا پیا ہوسی، اوں جا تے میں آپ آیا کھڑا ہوساں۔ سبحان اللہ۔ جتھاں سئیں کھڑے ہوسن، رنگ ہوسی یا کائنا؟ رنگ ہوسی۔ تے سئیں فرمایا، تریجھی جا میں آب کوثر دا جام اپݨے ہتھیں نال آپ پلیساں۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ میرے عزیزو، بریک میری لائی ہے نے، تو پتہ نہیں لڳا۔ الحمدللہ، سٹیجر آدمی جے سٹیج تے ٻاہوے تے پتہ نہ ہووے تے فائدہ کائنی۔ کلموا الناس علی قدر عقولہم۔ لوکیں نال ڳالھ کرو، انہاں دے ذہن دے مطابق کرو۔ میں اللہ باللہ خوش تھینداں، جتھاں اللہ دا ذکر تھیوے، اوندے پاک حبیب دا ذکر تھیوے۔ کہ میری کوشش ہوندی ہے کوئی ذکر سݨاؤ، تاکہ کہیں دے ذہن وچ اللہ دا خوف آوے، اللہ دا خوف آوے۔ بس بھئی، اللہ دا خوف جیکوں آ ڳیا، او تر ڳیا۔ جیکوں اللہ دا خوف نہیں آیا، کجھ ہی نہیں تھیندا۔ اس واسطے میرے عزیزو، میں بھرے مجمع وچ ہک بڑی پر درد گفتگو کرݨ چاہنداں، ٹائم کوئی نہیں۔ میں ایں مسجد شریف وچ عرصہ 12-13 سال پہلے آیا ہم۔ حافظ عظیم بٹ صاحب قبلہ ٻیٹھے ہوسن، جتھاں ہی ہوسن۔ انہاں میکوں آکھیا ہئی تے میں حافظ صاحب ݙتا ہئی۔ عرصہ 12 سال، 13 سال پہلے۔ تے او اڄ میں ایں مسجد شریف آیا۔ میں ایں بھرے مجمع وچ تہاکوں اپیل کریساں، خدا دی قسم، مسجد دا احترام کرو، مسجد دا احترام کرو۔ اگر تہاݙے گھر آباد رہسن، اے اللہ دی گھر دی وجہ نال آباد رہسن۔ میں تمام احباب دی خدمت وچ ایہو عرض کریساں، مساجد نال پیار کرو۔ جیویں اپݨے گھر سوہݨے بݨیندو، اللہ دے گھر کوئی سوہݨا بݨاؤ۔ میرا مقصد ڳالھ کرݨ دا ہے، جیویں تہاݙا گھر سوہݨا ہے نا، اوندا گیٹ نہ ہووے، تہاݙے نال کیویں گزردی ہے؟ اوندی چار دیواری نہ ہووے، تہاݙے نال کیویں گزردی ہے؟ اے اللہ دا گھر ہے، اور میرا ایمان ہے، ہیندی وجہ نال پورے گھر دے جتنی نظام ہے، ہیندی وجہ نال چل۔ میں ایہا گزارش کریساں اتھاں وی، اور ہر جا تے عرض کریندا پیاں، خدارا مہربانی کرو، اللہ دے گھر نال پیار کرو۔ زندگی تہاݙی میݙی مختصر ہے، انشاءاللہ۔ گزارش ہے سئیں، قبلہ احمد بٹ صاحب تشریف فرما ہن، او تہاکوں نعت سݨیندن، نعت انہاں دی سݨدوں تے تمام احباب درود شریف پڑھو۔ اور ساݙے عزیز ہن، مہربانی کیتے نے، میکوں آکھے نے پہلے بیان تساں کرو۔ اللہ تعالیٰ انہاں دے رزق وچ ایمان برکت فرماوے۔ آمین وآخر دعوانا۔